ادا سیمی جاگہ۔ ہاں، اچھا، اچھا۔ اے سیمی جاگہ بی، او چارمی جاگہ، من ترا کہ ہما لوگاں چاتا، ہاں۔ چارمی جاگہ مردمانی ہما بیتا۔ صحیح، اے صحیح۔ چار، او پنچمی جاگہ ہما ہنچیں ہڑکے کپتا کہ مردماں ہما کنگ و ماہی کتا، اسی وقت کنگا یک ماہیگے ای پاد چیر آیا کہ گمے بوتگ ادا۔ بلوپیاں سیاہ کوئی ظاہر ہیں، اور رگے تکی ہیں۔ آ، واہ، واہ، واہ۔ لوگ ساری بازار پدا رندک آنگو چے لڈتا کو بنا۔ جی ہاں۔ باقی گڑا ہمدا اتکی۔ اور نہیں۔ اور نہیں۔ واہ، لکی، یہ دوئی بازار یکی بیتگا۔ ہاں۔ ساری یعنی ادے بازار مردم کہ مچن کرا نشتگاں، اے ڈگارن سر کشت و کشاری کتا۔ اصل پچے کالی ڈنگر کبھی تب پچے انگا بار نہ گتا، سنگ سر مردم بس تک طریقہ بس۔ اچھا، گلراج، اے چاہ شمارا پیش دارگا، ہمے کرک کے بازار توکا، اے اوں کوہنیں چاہے۔ اے سکی چپٹ تک بنتی کیا تک۔ اندازہ اش کہ 1100، 1100، 1100، 1200، 1200، 1300 قریب بی۔ 1300 یعنی ہاں۔ قریب بی۔ ہاں، 1300 بی۔ انو آپ مانے۔ انی مانے بار گتا۔ بلے چونا کہ آپ ماں، بے بٹی آپ ماں۔ آپ بازیں ہم۔ اچھا، اچھا۔ بی، بلے آپ دیر نہیں نا۔ دوشے یکی یعنی کار بکن، آپ مان بی۔ آپ مان بی۔ بلے آپ ایشی نہ ہلی، او مردماں مئے پیرین گوشاں کہ مئے آپ نہ بیت مرگے۔ یعنی تئی ہمے کرک کے توکے مردمانی آپ عبدالرحیم بازار ہے۔ عبدالرحیم بازار ہے۔ بازار ہے بگئے، قیوم بازار ہے بگئے، سچے مردمانی ہمے بیتا۔ یہ دوئیں بازار ہے، آ بازار بہ نے آخر بھی بس۔ یعنی یہ دوئیں بازار یعنی چاہ ہمدا بوتا۔ یہ دوئیں بازارانی آپ ہمے بیتا، آئی اوشاں دادری میں کرکیک۔ آو، آو۔ آ مئے آپ، آ بس مئے کر نہ بیتگاں، آن چاہ دگری بیتا، سوری بیتا۔ آ ساری لوگ ادا بوتگاں؟ ادا ساری لوگ اے بیتگاں، ادا اے مچاں چہ سربری دے۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ مچاں سربر۔ ہاں، گلراج شما اگاں شاں گندگاں، اے مچاں کم زوم کے۔ ہاں۔ واجہ گئے مچانی کرا ساری اے لوگ بوتگاں۔ اے لوگ ہمدا بیتگاں۔ ہاں، پدا وھدے کہ مردم آپا ادا اتکگاں۔ صحیح، صحیح، صحیح۔ چنے دلوت و دارکانی آپ ہمے بیتا، ہاں۔ سجویں مردمانی اے دوئیں بازارانی۔ یعنی اے بازار اودا رندا شتا، پہلا بازار اے سجویں مردم ہمے بازار بیتگاں، عبدالرحیم زبردست۔ بازار۔ ہاں، ساری، ساری یعنی عبدالرحیم بازار ہیں۔ بازار ہمے یکیں بیتا ساریا۔ رندا ہاں۔ مردم کہ نیست اے قیوم ازی بازار، اے رندی بازار رندی بازار ہیں۔ باقی پدا آ آخری بازار ہیں؟ آ، دادریم کر کے گوشاں، آیا آ الگ ہیں۔ آ، اے بازار گما ٹچ نہیں گا؟ اور نہیں۔ اور نہیں گا۔ آ، الگ ہیں۔ اے دوئیں بازار یکی بیتگاں۔ ہاں۔ ساری یعنی ادے بازار مردم کہ مچن کرا نشتگاں، اے ڈگارن سر کشت و کشاری کتا۔ کشت و کشاری کتا۔ پدا آپ ہمے بوتا، ہمے بوتا۔ بلے ہمے کہ کشارانی سرا کہ آپ کے رستگاں، بلے اے اورے سر، اورے سر بوتا نا؟ اے اور سر ہو جا۔ ورگ واسطہ ہمے چا بوتا۔ ورگ واسطہ ہمے اور بیتا، مثلا ہمے ڈگارا کہ مان بیتا، مردم وارتا۔ جی ہاں۔ باقی اور اچھا آپ کٹتگاں کنڈانی، ڈگارانی، ہوٹکانی گڑا چاہ میں چاہ بیتا۔ جی ہاں۔ مردم ہمدا کشت کشاری کتا، وتی وقت و ٹیم ما ٹیم پاس کتا، وقت گوازینتا۔ صحیح، ادا دگہ صحیح۔ مثلا ہمے آزمان گند بیتگاں، اگاں آزمان واجہ خدا ہورے راہ گوستا، ڈگاراں بیتا، کہ آپ وارتا نہ بیتا، و ہمے چات سرا بیتگاں، مات بیتگاں، روسی ما سرا کشتا، وتی ہمدا گزارہ کتا۔ صحیح، و آڑو صحیح۔ آپ نہ بیتا، گزارہ۔ تقریباً شمارا کو دیریں، اے ہمے، اے جاگہ را، اے ٹکر یلہ داتا شتگے، آ ٹکر را، ترا ہوش کن یا کہ تئی پتے زی؟ اندازہ وجہ منی، من ٹیم بے نہیں، منا ہوش نہ کن۔ ترا ہوش نہ کن، منا یعنی ہوش نہ کن۔ شما وتی سر چست کتا ہما بازار بوتگے؟ ما انی کہ چا کہ مئے وقت ہیں، ما انی تو اتکے مدام مئے لوگ کاپرا نشتگے، مئے جاگہ ہمشی۔ ہما جاگہ ہیں، و اچھا۔ باقی مئے منا دگہ چیز بوتا، جو پشتا بیتگا، من گوشگی بوتا۔ اچھا، اچھا، پشتا بوتا۔ مسیتی انگا استے، سنگو کے مسیتی بستگے، ہما مردا من ماتا بیچارگا ماتا کو کہ اے مسیت نزدیکی راہ سرا ہے؟ ہو، راہ سرا ہے اودا۔ تو یہ منی راہ سرا ہے؟ ہو، ہو۔ تو گڑا ہمے مسیت گپا پدا ہمودا بجا۔ گڑا ای مثلا ای آپ و ای جاگہ کارخانہ مئے آپ ورگا ما ہمدا بیتگیں، آ چہ مشکی کے سرا کتا، کنزگی بڈا کتا، وقتا کنزگ بیتگاں۔ جی ہاں۔ ہمے کنزگا آپ مان کتا برتا، اگاں یکی ہما گوسکی بیتا گوکی، ہمے آہاں آپ داتا، مہمانے اتکا، مہمانا بھی ہمیشی آپ ہاں داتگاں۔ و صحیح۔ مرچی باندا ہمے آپ بلکہ آئی ہمے گزارہ کتا سجو روچا بس بیتگاں۔ بلے مرچی ادا تو بیا 20 گیلن آپ ببر، ظہر ٹیم بخشی آپ نہیں۔ و آپ مئے وکر ہنچو تنگی ہے کہ ما بزگیں تو و مئے حالا۔ صحیح، صحیح، صحیح۔ یعنی ای ٹکے سرا شما کہ انو نشتگے، ادے آپ سوریں۔ سوریں۔ شما آپ تا چچو یعنی کلومیٹر آرے سرا کارے، تقریباً سک دوریں۔ آ سک دیر نہیں، ادا بزنے کلومیٹر تو بزنے اندازہ ای بازار، آ بازار، نیم گھنٹہ راہ بی۔ نیم گھنٹہ آرے سرا بی۔ او۔ وشیا۔ ہاں، نیم گھنٹے۔ شما سجیں بازار، شما تقریباً ہمے لوگانی توکا مردم ہستے، تقریباً چچو لوگا کہ مردمی ما و دگہ جاگہ نہ شتگاں؟ اندازہ اے میں 30 لوگ اندازہ باں۔ 30 لوگ باں، یعنی مردم ہمے ٹک سر نشتگاں، نشتگاں۔ وتی زندہ را گوازینگاں۔ زندہ گوازینگاں۔ ہمے یعنی آپ، ہمے مردم رواں آپ کاراں ہما جاگہ۔ آپ کاراں، آپ رندا اودا ما رویں۔ سجا ہرے سرا، ہرے سرا کاراں؟ ہر سرا رو، یکی سائیکلی کلنڈ کے گوں۔ ہاں۔ انی اودا ما رویں تقریباً 3، 3 گھنٹہ نندے۔ ہاں، اچھا، اچھا۔ آپ واسطہ۔ ہاں، واہ۔ اگاں مارا آپ انچیں ٹیم نہ رسی، میں گونڈو، میں ہمیں ڈوب پدا ہشکا بھی کایاں۔ آپ مطلب چونے نہ رسی اودا؟ آپ انچیں ٹیم نہ رسی کہ مردم باز براں۔ اود مردم براں۔ شما اود بھی آن چون رشیں ہو، مردمانی ہو؟ اودا 20، 20 گیلن ہمیں ہر گاڑی ہما۔ وہ اندازہ شی کہ یہ مردم پدا ما ہمیں آپا ما گوشی کہ یا پٹی ہم مرچی، ہما روگنی بالکل، چیزی شی، بالکل، بالکل، نقصان مبی کہ آپ نہیں، ہمیں دل تنگی۔ و آ مردم برنتے، لہتے مردم تے پسیلنا جان شودتے پہ مشت شما جان شود کا چی مارا بدیتے ما ور نہیں، ما بز نہیں۔ ہاں، صحیح۔ آ، اوڑا کہ اود بورے نا ہمیں جتا؟ بورے ہو۔ اے اود پدا یعنی سولر مولر جتا؟ سولر جتا، نی ساریا ما مشین مردم وت جتا سولر؟ مردم ہو، وا بازار چندہ کتا۔ سولر جتا۔ ایک کرا، ای براتے گا، آ براتے گا، وا ہنچو پنڈ تا چندہ کتا۔ اود یک بورے جتا؟ دو ہاں۔ دو بوراں۔ آنی ہما بازار مردم استعمال کنا، باقی شما بھی روے اود استعمال کنے۔ ما ہمود نی، ما آنی کرے بس پنڈے۔ چو بھی آ، پچ کریں۔ صحیح، صحیح۔ او، میارا نی مار رویں، آنی کرے اوشتے نی، مجبور مانے تے وڑے براتی کرے کائے تو مجبور تو سارے تو نہ مرگے، ہنچے مردم دا، ہنچے نہ دا۔ نی ہمیں وڑا ما ہمودا کاریں۔ اود دو بور، دوئیں بور چو نزدیک پہ نزدیک ہم رہے۔ یکی مثلا انی یک آپ کشگا۔ اگاں ہمودے بورا یکی، اگاں میں براس، اگاں چارگا نی، ہمودے بورا چی اگاں پیپ لائنی بکا شمے بازار بیتی، اود مردم کلا ہم پیپ لائن واسطہ؟ پیپ لائن ہو جے کلا، بلے مثال گپ یہ چیزیں کہ آپ شنی کم۔ آپ جند کم۔ آپ کٹی، پدا۔ ان اود یکی بوری بجمے دا۔ بور جنگا کلا۔ کلا؟ ہاں۔ شمے بازار واسطہ؟ ہاں، بالکل کلا۔ ہاں، چہ گل راج، اگاں کسی اے بازار کہ شمار پیش داشت، ما واجہ گپاں اے کرک کے کون بازاری؟ کرک؟ کرک عبدالرحیم بازار۔ کرک کے عبدالرحیم بازار ایں، گل راج واجہ گوشگائیں کہ مے زمین آپ سک سور ایں، ما روگانا آ دیم بازار تقریباً ہرے سرا تقریباً 20 منٹ، 30 منٹ راہ ایں۔ اودا یعنی اودے آپ شر ایں، بلے اودے دو بورا مارا نہ پجی، ما ذلیلاں، باریں گھنٹہ لگی، باریں 2 گھنٹہ لگی۔ اگاں کسی براسی مے مدد و کمک بکا، ہمودا بوری بجا، پیپ لائنی بکا، مے بازار چی تقریباً درمیان ودی کہ راہ بی، مے نیم گھنٹہ مارے سرا راہ ایں، تقریباً گھنٹہ یا تو بجنی یا کہ 40 منٹ راہ بی، اودے پیپ لائنی مکنن نو، مے ہمیں ٹک کے سرا ہمیں ما نشتگاں ورگان، ہمیں نشتگاں زندہ گوازرگانا۔ پدا ما ہمے آپا استعمال کناں، شمے واسطہ باز اجر و عظیم ہے، یعنی ثواب ہے، نیکیں کار شما اگاں مئے اے کارا بکنے۔ اے آپ اے جاگہ سک سوریں، شما اگاں مئے چارگان یک کہ امارات یا کہ دگہ جاگہ یا اگاں کسی اے کارا گنجائش ہستے مدد و کمک کے واسطہ واجہ ہر از ہچ مکان، اودے بوری بجا ہمیں ٹکے سرا، اودے دگہ ہچ مکان، ٹکے سرا ہمود واجہ گپائیں کہ اودے بوری بجا، بورا چی یعنی بور بی مئے، اود واجہ گوشگاں کہ بورے جنگ کلاں ہمے زمین سرا، اود آپ وش ایں۔ پدا اود چی من یعنی پیپ لائن کنان نو وتی بازار کارنے۔ اگاں کسی مئے امارات آئیں یا کہ عمان آئیں یا کہ بحرین و قطر آئیں، اگاں اللہ تعالی آئی گنجائش داتا، اگاں اے نیکیں کارا کاں، آئی را تا ہستیں، اے چاہ ہستیں، مردم آپ ورگانا آنی واسطہ بلائیں اجری عظیمے، آہاں بلائیں بزاں نیکیں کارے کو وتی یعنی بلوچ راج واسطہ، بلوچ مردمانی واسطہ۔ جلترا سبز۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ نہ جائے ہاں، بلے ای جاگہ تو شو لوگ ہمیں بوتگ ادا۔ لوگ پیاں سیاہ کوئی نہیں ظاہر ہے، اور رگے تکی اندے۔ آ، واہ، واہ، واہ۔ لوگ ساری بازار پدا رندا کہ آنگو چے لڈتا کو بنا۔ جی ہاں۔ باقی گڑا ہمیدا اتکگاں، ادا چیزے فیملی مردم شتا، ادا کنر بازار کنے شیدا ہے نا۔ جی ہاں۔ یہ کنر بازار شتگاں۔ ہاں۔ یہ ہمیدا بیتگاں۔ شی، یہ کوہ پشت ڈک نہیں اندے، آ کوہ ظاہر ہے، یہ ڈک پشت جپتا ہے بازار ظاہر ہے، آدے ما وہ۔ بلے ہنی ای کوہ گپتا ہم دیمے۔ باقی ادا مردم ہمیں رمیزاں تاچینتگاں کہ اشانی ہچ راش نو کی کتا، چیزی کتا، اما یک روچا ایشی گونی ہمیں چیز ساڑیں تا۔ صحیح، صحیح۔ ہمیں وڑا رمیز باز بیتا۔ اے مردم اے دگہ فیملی شتا ہمیں کوہ بنا و آ شتگاں دشتا و باقی ساری مردم درو ادا بیتگاں۔ پہلا جاگہ مطلب کون بیتگے؟ پہلا جاگہ یہ نہیں، نہیں، نو، یہ رندی جاگہ بیتگے، رندا کہ ادا پاتکگاں، نی ہمشی اتکگاں، ادا گڑا ہمدا رندا پدا یک یک بیتگے، سیم جاہ پدا۔ ہاں۔ بلے یہ جاگہ منی الگ اتکگاں، چارمی جاگہ بیتگے۔ ہاں، صحیح، صحیح۔ او وقتا مردماں چون کتا، ادا کہ آودا لوگ کروتکگاں، جی ہمیں ہاں۔ برات گپتگاں، اشاں لوگ کافر بڈا کتگاں۔ کاپر بڈا کتگا۔ ہاؤ۔ نہ کروتکگا، مثلا ہنی تو کاپر پیشی پہ تو کروج تش تش کنے۔ آؤ، آؤ، آؤ۔ تش تش نہ کتگا۔ گدان نہ بوتگا؟ نہ، نہ، نہ۔ ہاں۔ آ چے کاش پیشی لوگ بیتگا، لوگ کم پر کنے، کاپر کنے، کم پر کنے تو چو بلوچی زانے نا۔ جی، آؤ، آؤ۔ ہمیں اے لوگ پدا مثلا اش کہ ایشانی ساد ہما تیرتن چکشنتے آ برتا۔ ہاں۔ اے گو امرا شکانی گا، گو ہما قرضاں بڈا کتا، ہما کم، ایشی ہما پیشن اڈ لیتگا۔ اے برتا ہمودا، اودا دار میں کتا، پدا ہمیں چست کتگا، مردماں دارن سرا داتگا۔ ہاں۔ آ مردماں چچو توکل کتا، چچو ہمت کتا۔ محنت کتا، ہاں، جی، ہاں، محنت کتا۔ زبردست۔ اندازیں لوگے کہ آ برت کتا، او پدا چون کتگے، ہشتر بیتا وقتا چارتگی چیزی وقتا کہ ما اے مردم نزوریں، یک کپے میں ہشتر سرا کتگے۔ ہاں۔ گاڑی تو چتو چیزے لڈے، مثلا بار لڈے، ہنی تو لوگی وجہ ہی گاڑی لڈے، یا کہ سولر لڈے، وا پینے چتو لڈے۔ ہمیں مثال چیزی کتا ہشتر سرا، چیزی اے دما پدا اے مردماں گپتا کہ اے پدا ہمیں مریسی، مپرشی، ہمیں نقصان مبی مرا کہ ما ہنی بس تا ما دران چشم بس کت نہ کنی بندگ نہ۔ وہ اے ملک اچھے ملکی بیتا میں کرا، نے کہ اے ملکا قرض ہا، نے کہ مثلا دگہ شنگر ہا لوگ مارچ واسطہ، نے کہ دگہ پیشا، ہر چی کہ دگہ ملکاں برو۔ تقریباً اندازہ شی کہ 2، 2، 3، 3 گھنٹہ راہ برو۔ ہاں، ہمے چیز رندا۔ صحیح، صحیح۔ ہچ آسراتی نہ بیتا، ہمے مردماں ہمے وڑا وتی زندگی چیزی گوازینتا، بزگی چیزی، بلکہ ہاک بھی ہمدا ایں چیزی انگا، بلکہ کہ ہاک پر بشلیگا و چیزی دگہ دیمی آئیں۔ صحیح، صحیح، صحیح۔ ہمے وڑا وتی ایشاں وقت جتا۔ صحیح، صحیح، زبردست۔ ہاں، چچو محنت کتا۔ بالکل، پچے کہ آ ای انی کجے، انی تو یک مردمے بگو بیا منی لوگ مرچی پیش کم بھی بندہ ما، یا اگاں من کایاں دگہ چار نہیں ہے۔ نہیں تو بالکل آؤ۔ آ اودا ہنی آ بازار مثلا مئے بازار کوپگا کتگاں، ادا آورتگاں کئیم بازار تو بزاں مذاق گپے نہیں، نیم گھنٹہ راہ۔ بالکل، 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 آؤ۔ نیم گھنٹہ راہ بار بڈا کنے گران ہے، بدے بلاہیں کم کے گونڈ کے بار نہ بیتا۔ نہ بوتا جی، ہاں، بالکل۔ یہ اندازہ اسی کہ وزن گران بیتا۔ بلے مردماں ہروچی ہمت کتا، ہروچی مردماں محنت کتا، مردم واسطہ درد وارتا کہ اگاں مردمی بیمار بیتا، یہ ہنی منی یاتا۔ مردمی بیمار بیتا، شپا سرشپا اتکگاں، 42 شپاں تقریباً 15، 14 گھنٹہ شپ بیتا، دانکہ صوبیگا ہمے مردم سرا نشتگاں۔ ہاں، زبردست، زبردست۔ نشتگاں کہ یہ مردم باریں چطور بھی ما حالتا ادا قصہ آورتا، اودا پلانی چو بیتا، پلانی آوڑا بیتا، بلے تو وش بے ترا ہچ نبی، یہ ڈولا مردم تسلی داتا۔ تسلی داتا، جی، ہاں، بالکل، بالکل۔ تو پریشان مبی۔ آ مردم کہ ادا بیتگاں، یہ کم مشکل بیتا، مطمئن بیتا، وہدی کہ آ پاد اتکگاں شتگاں، ایشی ہما پنچات کتا، نی مردمی بی چشی ما آدگا مریض بی کم مشکل میرا، فلانی مرتا میرا، میرا۔ انی یک مردمی وتی مریضی بیماری آہاں وتا پہ بیتا، بلے مردم کمو نشتگاں، آئی آ ٹائم آ حال تبدیل بیتا۔ بالکل، بالکل، بالکل۔ نی ہمے وڑا مردماں ابری آ مردم واسطہ محنت کتا، دردوار بیتگاں، ابری بلکہ ہمے سورو نہ بیتا، پوگی بیتگاں، سوری سلامتیں دان نہ بیتا، صافیں۔ پوگے، پوگ والا بیتگاں، ہمیشہ ہشگی یکے وارتا ہمے سورو پوگی نہ بیتا، ورگا مردماں وقت ہمے ڈگارانی ہمے سرا گوازینتا۔ صحیح، صحیح۔ مرچی دنیا شتا آسمان سرے، ما آگا ہمے کپتگیں۔ بالکل، بالکل۔ راست، راست۔ پدا چہ لاس پہ دستا ہیں۔ انگا آپ جور جور ہیں، جی ہاں، بالکل، بالکل۔ مردم ہمے آپ نے مرچی لوگاں توکا نلا پچ کن اشت کو جان شودی۔ جی ہاں۔ ما تو نہ مر گئے۔ صحیح، صحیح۔ بس۔ اچھا گلی راج، شما اے باز جاگہ ہر گندگا نے، اے پوریں کوہ، اے کوہ ما سری آ دپا تا، نو کوہ ما اے دپا ہاں۔ اے ہمیں کرک کے جاگہ ہیں۔ اے کرک کے لوگ سریا ہمیں نیمگا بوتگ، ہمیں جاگہ بوتگ۔ اے مرد اے مسجد بستا ہے، مرد نام بیتا شی امیر۔ اے امیر نماز جاگہ بیتا۔ امیر نماز جاگہ بوتا۔ ہاں، مرد ہر وقت وتی نماز ہمیدا کتا۔ ہاں۔ آیا مرد نام بیتا امیر۔ ہاں۔ مئے مردمان گوشگ ہمے پیرینانی، اے مسیت، اے سنگو کائی دے اے کتگاں۔ مثلا آئی دے گنجائش نہ بیتا، آ وقتا مردمان کہ مسیت بہ بندیں، یک لہتے مردمان دار مسیت بنائیتا۔ ہم بستگے ما کوڈ۔ تو باقی ایشی دگہ گنجائش نہ بیتا، بلے ایشی ہمیں سنگ اے کتگاں۔ و ادا اشانی لوگ بیتگاں، ادا اے مرد نماز ونتا وتی ہر ٹیم با کہ آ ملکی دارگی بیتا، بلکہ ہما گو بلے دگہ ٹیم کہ ادا لوگ موجود بیتا، گڑا آئی وتی نماز ہمدا ونتا۔ و ادا وتی وقتی جتا، دا کہ آئی ٹیم پورو بیتا و آئی اے دنیا چے رخصت کتا۔ ایشی قبر ادا نہیں؟ ایشی قبر ہمدا، ادا، بلکہ بلے ماشن قبر ہم زانت نہ کناں۔ زانت نہ کناں۔ مردمان مطابق کہ نماز مرد ہمدا کتا، مردنا امیر بیتا، چون یات ہیں کہ مردم کماشانی گوشگ مطابق۔ بلے آئی بہرحال ہمدا ای چیزی وقتا ادا نشتہ، ای زمین پشتا، آہانی لوگ جاگہ ہمدا بیتگاں، و چدو سر۔ جی ہاں۔ چدو چی سر آدما مثلا دیم پہ گوریچاں، اے دیما کسا انگو لوگ نہ بیتا، و کسا کشت و کشاری ہم نہ کتا۔ و رندا ای کہ بازار دا پاد اتکگاں، پدا بلکیں آ جاگہ نشتگاں، کم و ای کوہ چہ آدی گوریچاں نیمگا انگا بیتگاں، ادا چہ پاد اتکگاں، نی اشانی ای تقریباً ای سیمی جاہ بی۔ اچھا، یہ سیمی جاگہ انت؟ سیمی جاگہ بی ادا۔ ہاں۔ کہ ادا پاد اتکگاں، اے بر کمو جلترا بیتگاں، او پدا لہتے پاد اتکا، ہما مسیت کرا نشتا۔ ہاں، اچھا، اچھا۔ اچھا، اے مسیت کرا کہ پاد اتکگاں، اے یکے دو مسیت کرا پاد اتکگاں، ہما آ مچاں چہ آدیم، ہما ظاہر تندے۔ جی، مچ ما دیستاں، مچاں چہ آدیم، مچاں چہ آدیم، اے مردم نشتگاں۔ ہاں۔ اے سیمی جاگہ۔ ہاں، اچھا، اچھا۔ اے سیمی جاگہ بھی، او چارمی جاگہ، من ترا گو کہ ہما لوگاں چاتا، ہاں۔ چارمی جاگہ مردمانی ہما بیتا۔ صحیح، صحیح۔ اے چار، او پنچمی جاگہ کہ مردم کہ چست بیتگاں، پنچمی جاگہ مردم چیزے ہم شتا کنر بازارا، او چیزے ہم حاجی قیوم پارٹی شتا کوہ دیما، آن پنچمی جاگہ۔ ہاں، نی صحیح۔ پنچمی جاگہ اے ہنی نشتگاں۔ زبردست، اے زبردست۔ ہنی مئے یات ءِ گپ ایں کہ اے مردم اے پنچمی جاگہ کہ چست نشتگاں، اے مئے یات ءِ گپ ایں۔ ہاں، صحیح، زبردست، زبردست۔ او اے نی وقتاں آ گوشن کہ ادا مردا اے امیرا نماز کتا، لوگ ہمدا بیتگاں۔ ہاں۔ اے چردا پاد اتکگاں، نی ہمشی کم کم کاروان بیتگاں۔ اولا چم چہ ساری بلکہ انگا جلترا بیتگاں، مہان نزاناں۔ بالکل، بالکل۔ بلکہ بیتگاں۔ بالکل، بالکل۔ او۔ اے مردمانی جاگہ بیتا، ٹکانہ بیتا۔ او چہ دو آدمی کشت کشار نہ کتگ۔ ما ہنی آ لوگانی کرا ننگارا اور بھی ما گوکاں چیر کنیں، کشان کنیں، داں کہ باریں اودا برو ہما ڈگار ہلینیں۔ ہاں، او مئے کرا ہنی ہما ہنچیں ہڑکے کپتا کہ مردماں ہما کنگ و ماہی کتا، اسی وقت کنگا یک ماہیگے ای پاد چیر آیا کہ نی ہنچو ہرسا کہ نہ گوشتے من اشیا بوراں، آیا چم شار دا کہ اے منی پاد چیراں، بلے من دومیگا گراں۔ صحیح، دومیگا کہ گراں، نی بلے گیشتر باں، نی مردم مرچی ہمے وڑا ہرسیں۔ بالکل ہمے طریقہ کنگے۔ آ، بالکل ہمے وڑے۔ او مئے گپ رپ ہمیشہ، اگاں مئے گپانی توکا غلطی بیتا، مارا معاف بکنے۔ صحیح، صحیح۔ تو سلامت بات یار، او دگہ براتاں شمارا اگاں مئے اگاں مددی چیزی کت کن کسے، ہمیں بورے واسطہ۔ بورے آپے واسطہ، مارا دگہ ہچ مدا، مارا آپی بدا بزاں آئیا بلائیں جنتے کٹے بوات۔ زبردست، زبردست۔ او اگاں ای گپانی توکا مارا ردی کتا، ما نزانیں، تعلیمی چیزی مارا نے، مارا ببخشے، مارا معاف بکنے۔ صحیح، صحیح، سلامت باتے۔ او شما سلامت باتے۔ مئے ویلوگ شمارا چون لگے، الم وتی کمنٹساں بدیے۔ شما وتی کلداری بدارے، وتی ہمسایگانی کلداری بدارے۔ شما اللہ ءِ میار و باہوٹ باتے۔